کر ٻہہ۔ میں آخر تے آیاں تے ٹائم۔ آہدن کہ او 4 منٹ تہاݙے ہن، میں چار جملے پڑھݨ، اگر تہاݙا ذوق ہو تو 4 منٹ۔ سبحان اللہ۔ اے سبحان اللہ، ماشاء اللہ آلے دراصل ساݙی وی بگڑی بݨ پوسی تے مرݨ والے دی قبر وی بھر پوسی۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، لہے ݙاڑھیاں پوون پتراں دیاں۔ اولاد۔ ہاں، لہے ݙاڑھیاں پوون پتراں دیاں، دل خوش تھیندے پیو ماء دا۔ نعرۂ تکبیر، نعرۂ حیدری، علماء حق اہل سنت، زندہ باد۔ سید السادات سید پیر صابر حسین شاہ صاحب، آپ تشریف گھن کے آ چکے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ سب تمام کوں، کھڑے تھی کے آپ استقبال کرو، سید بادشاہ ہیں اور کھڑے تھی کے استقبال کرو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تھوڑی دیر بعد جیڑھے مہمان نعت خواں ہن، انہاں دی حاضری توں بعد آپ دا بیان شروع کروینے ہیں۔ ایویں جلدی جلدی جیڑھے حضرات انتظار دے اندر، جلدی تشریف گھن کے آؤ۔ الحمدللہ، جنہاں دا خصوصی خطاب آوݨے، انشاءاللہ سٹیج دی زینت بݨ چکے ہیں۔ تساں زیارتاں فرمیندے پیو، کسی تعارف دے محتاج نہیں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دا سایہ ساݙے سراں تے تا قیامت شاد آباد فرماوے۔ اپݨی اپݨی جگہ تے ٻہہ ویسو، انشاءاللہ توجہ کرو۔ ہتھ والے بلایا کھڑے نے۔ لہے ݙاڑھیاں پوون پتراں دیاں، دل خوش تھیندے پیو ماء دا۔ تیݙی سوہݨی ݙاڑھی لتھی وے اکبر، ہے لکھ احسان خدا دا۔ او تیݙے مس وی پھٹے، او اݙ عمراں کھٹی، اݙ آ ڳیا وقت قضا دا۔ تیݙے باپ دی ہور وے مردے اکبر، تقدیر دا ہور ارادہ۔ او پتہ ہوندا یار جدایاں علاقے دے امام صاحب دی خدمت اپیل کریساں، آ کے اپݨی حاضری پیش کریسن، تلاوت کریسن انہاں دی مرضی، نعت پڑھسن انہاں دی مرضی، لیکن ٹائم کوں ملحوظ خاطر لازمی رکھیسو۔ جیڑھے مہمان خصوصی آندے۔